هائي هائي قسمت. ڳوڙها جلدي ڪر جلدي ٿانء ڏوئي وٺ ۽ ماني به پچائڻي ٿي. مان وارن کان ٿي چان جلدي ڪر ڪم ٿي وڃي. حاضر منهنجا سردار منهنجا ڀوتار. هي نوڪر باقي ڇا جي لاء آ توهان وڃو سائين سردار وڃو. هي هي ابو چوي ٿو وڏو سک آ شادي ۾. ابا توکي الله بست ۾ جاء ڏي ڪهڙي صلاح ڏئي وئين ابا. هيڏي ته رن مريد ٿي وياسي. اڙي يار شادي شده ٿي ٿانو پاڻ ٿو ڌوئين. کل پٽ مٺو کل ڇڙو آ نه مان به ائين ماڻهن تي کلندو هئم جڏهن ڪئي شادي ته مائي جي پئي دٻ پوء پڇندو هئم ادا هي ماين واري سرڪار وڏي ڏکي آ ڀاء اهو اسان منهن ڏئون ٿا تون شادي ڪر ظلم آ ادا.